السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، سفر کریندا رہ وینداں تے وسیب، علاقے، شہر تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ تے تہاݙیاں وی محبتاں ہن، تساں میݙی ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، کمال محبتاں ہن تہاݙیاں۔ تہاݙے ہی محبتیں نال میں تہاکوں ویڈیو تے اے علاقے ݙکھیندا رہ وینداں۔ تساں محبتاں ݙکھیندے وے تے میکوں وی محبت ہے تہاݙے نال۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، اے ہے وے جھڳی آلا۔ کیا؟ جھڳی آلا۔ میں اڳلے ݙیہاڑے میپ کھولیم گوگل تے، میں کوں سرچ ماریم جھڳی آلا۔ تے جیڑھا میکوں ݙسیس، اے جیڑھا علاقہ ہے، اے جیڑھا وسیب ہے، اے جیڑھا شہر ہے، اے کونسل تک ہے وے۔ میکوں تاں میپ نے اے ݙسیا جو بھئی اے کونسل وچ وی نہیں آندا علاقہ، اے جیڑھی آبادی تے کونسل وی نہ ہووے اتھاں کر۔ میکوں بڑا تعجب تھئے۔ تے اے جیڑھا محلہ تساں ݙیہدے پیو، وسیب ݙیہدے پیو، اے جھڳی آلے دا وے۔ میں تہاکوں شہر وی ݙکھینداں جھڳی آلے دا۔ ایہو ہا رستہ۔ اے شہر آلے پاسے ویندا پئے رستہ، بازار ہے چھوٹا جیہا جھڳی آلے دا۔ اے انٹر تھیندے پیوں، ڈھیر دوستیں دی فرمائش آندی پئی ہے جو بھئی ساکوں جھڳی آلے دا بازار ݙکھا ݙیو۔ اے تاں سامݨے سجھ، سامݨے آندا تاں سجھ پئے، لیکن ول وی تہاکوں ݙکھا ݙیندوں اے بازار۔ اے بازار ݙیکھ گھنو تے اݙا وی ݙکھیندوں تہاکوں۔ جیئں ہک دیہاتی ماحول نال ہوندے بازار، اونویں ہے، چھوٹا ہے، خوبصورت ہے۔ ماشاءاللہ، بخشیا ہووے جھڳی آلیاں کوں۔ تے جھڳی آلے تساں محبتاں ݙکھیسو، جیئں ݙکھیندے پئے، تے علاقے آلے تساں وی محبتاں ݙکھیسو۔ تہاݙے علاقے دی ویڈیو ہے، تہاݙے علاقے دے وچ سفر کریسے اساں۔ تے اے تہاکوں ݙکھیندے پیوں علاقہ، تے بازار ݙکھیندے پیوں جھڳی آلے دا مین بازار۔ سامݨے آ ویسے اݙا، ماشاءاللہ، جیڑھا کجھ سوہݨا تے خوبصورت ہے۔ اے سامݨے اساں مین اݙے تے چڑھ ڳیوں۔ تے اے وی معلومات اساں گھندوں مزید جو بھئی شہر ایہو ہے یا اڳوں کوئی ٻیا وی ہے بازار۔ بازار ایہو ہے یا چاچا، بازار ایہو ہے شہر دا، ہیندا، جھڳی آلے دا، یا ٻیا ہے کوئی؟ اچھا، وݙا بازار ایہو ہے یا ٻیا ہے؟ وݙا بازار ایہو ہے یا؟ چلو، چلو۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہاوے تے ہوں آ کے مین بازار ایہو ہے جھڳی آلے دا۔ ماشاءاللہ، تکڑا علاقہ ہے، کھچا کھچ بھریا پئے۔ پہلے وی میں اتھوں ہک دفعہ ویڈیو بݨا ڳیا تے ڈھیر دوستیں دیاں فرمائشاں آندیاں پیاں ہن جو بھئی ساکوں جیڑھا نا بازار ݙکھا ݙیو جھڳی آلے دا۔ میں آکھیا چلو وسیب وی ݙکھا ݙیندوں تے بازار وی ݙکھا ݙیندوں جھڳی آلے دا۔ اے مین اݙے تے ودوں اساں۔ ٻہوں ہی خوبصورت ہے۔ ایندی تحصیل ہے جیڑھی میݙے خیال ہے او علی پور ہے۔ جہاں تک میرے کوں اندازہ لڳدے، ایندی تحصیل ہے جیڑھی او علی پور ہے۔ مارکیٹ وی ݙکھیندوں تہاکوں، اے اݙا ݙیہدے پیو تساں، اندروں کوئی مارکیٹ ہے، جیندے اچ کہ کھچا کھچ بھری پئی ہوندی ہے، دکاناں ہوندیاں ہن۔ ڈھیر دوست میرے کوں ریکویسٹ کیتی پئے ہن کہ فلانی مارکیٹ ݙکھاؤ، پتہ نہیں کیڑھی آہدے پئے ہن مارکیٹ، اے میرے کوں وی پتہ کائنی۔ چلو، اے مین اݙے دے اتے سے جلدوں۔ اے جیڑھی آبادی تے مزے دی ڳالھ ہے جو بھئی کونسل کائنی۔ ہوسے شاید، ہو سڳدے میپ جھوٹ ٻولیندا پیا ہووے۔ ول تساں کمنٹ دے ذریعے ݙکھیسو، ݙسیسو دوستو۔ تہاݙیاں محبتاں ہن جھڳی آلے دیاں۔ ماشاءاللہ، تکڑا علاقہ ہے جھڳی آلے دا۔ اساں سمجھی ودے ہاسے چھوٹا موٹا، کھچا کھچ بھریا پئے۔ مارکیٹ بس ایہا ہی مارکیٹ ہے، ڳلی ویندی پئی ہے، ݙیہدوں، اے روڈ ویندی پئی ہے۔ اے وی ݙیہدو بھئی کیڑھی جاہ تے ونڄ سٹیندی ہے۔ اے وی ہک چوک ہے میرے خیال ہے۔ ہاں، ایویں وسیب دا جیویں چھوٹا جیہا چوک ہوندے۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ سردار کاشف خان جتوئی بابا، آپ اپݨے والد محترم دی قوم سݙیسے نا۔ اساں نانکا خاندان تاں بربرے، سردار محمد خان بربرا ساݙے علاقے دا زمیندار۔ اتھاں اوندے نواسے رہندے ہن۔ پچھلے ولاگ اچ وی میں ݙسیا ہم تہاکوں۔ توقیر خان تھی ڳیا، کاشف خان تھی ڳیا جتوئی۔ بابا تہاݙے علاقے اچ آئے ودوں۔ دوستو، اتھاں روڈ مکدا پئے، ول اندروں کجھ مارکیٹ تہاکوں ٻئی ݙکھیندوں۔ اے دوبارہ دوستو ولا اݙے تے آ ڳیوں اساں۔ سارا ݙکھیندوں اڄ تہاکوں جھڳی والا جیڑھا کجھ ہے۔ اڳی تے اڄݨ ویندا پئے اݙا۔ بازار چھوٹا ہے جھڳی والے دا۔ جتنا آبادی ہے، اتنا بازار کائنی۔ بازار لمبا ہوݨا چاہیدا ہا، حق بݨدا ہا۔ اتھاں اݙا مکدا پئے۔ نیو خان لاہور والی گݙی کھڑی ہے، جھڳی والا ٹائم۔ دوستو، اے تساں ݙیہدے پئے وے جھڳی والے دا علاقہ۔ اتھاں شہر مکدا پئے۔ اے پتہ ہے روڈ کتھاں ویندا پئے۔ اے سدھا جتوئی ویندا پئے سائیں۔ دوستو، اے ویندا پئے سدھا جتوئی۔ ول جتوئی دا علاقہ تہاکوں ولا ݙکھا ݙیندوں، نہیں تہاکوں اڄ ݙکھیندے پیوں۔ ڈھیر دوستیں دے کمنٹ آندے پئے ہن جو بھئی سٹھاری جیڑھا نا ساکوں مکمل طور تے کینویں ݙکھایا۔ نچراݨی، سٹھاری، اے ساکوں مکمل طور تے کینویں ݙکھایا۔ لہذا ول آندے پیوں ݙے تہاݙے آلے پاسے۔ اللہ حافظ۔